عزاداری اباعبدالله الحسین علیه السلام شرکت کده، از نور و نورانیت ازی مجالس وجود خو ره نورانی. موضوع سخن مشکلات فردی و اجتماعی و ربط ازی مشکلات کد گناهان است. مسلسل دزی ټاپک چند شاو خدمت شمو عرایض پیش مونو. از بارگاه خداوند متعال دعا است و امید امی است که انشاءالله ای عرایض برای برادرهای ایمانی و برای خواهرهای ایمانی از مو انشاءالله مفید واقع شونه و مو کد یک عزم، کد یک اراده مضبوط بلی ازی عرایض انشاءالله عمل کنیم. تا بیتن یک از بهترین زمینه سازان ظهور امام علیه السلام باشه. بعضی چیزهایی که، بعضی اعمالی که مو ره منی زندگی مو مشکلات ایجاد مونه، مو ره از خداوند متعال، از رحمتهای الهی، از برکات الهی دور مونه، خدمت شما بیان شد که از وجه ازو یک بلوک مشکلات منی زندگی انسان پیدا موشه. امشاو یک عملی که می‌خوایم، ای عملی که می‌خوایم امشاو ذکر کنم، ای یک واقعاً بسیار مهم عمل است و خصوصاً اموطه که دیگه اعمال را، اموطه که دیگه گناه را ذکر کدم، اموطه که دشمن برای ازونا برنامه ریزی داره، برای امشاونه عمل دشمن خصوصی پلانینگ داره. دشمن از مو کیه؟ دشمن از مو اول شی نفس اماره است، بسیار خطرناک. دویم شی کیه؟ اگر گفتیم کیه؟ شیطان. آفرین. مو دو دشمنی قسم خورده داریم منی ازی دنیا. یک شی نفس اماره، یک شیطان است. باز منی ازی دو دشمن کیټګری شیطان شی باز دو کیټګری موشه، شیطان‌های جنی و شیطان‌های انسانی. منی سوره ناس شما چی می‌خوانیم؟ الذی یوسوس، آفرین، از بعد چی؟ من الجنة والناس. خناس را ما تعریف مونه. خناس کی است؟ شیطان کی است؟ موگه خناس و شیطان او کسی است که الذی یوسوس فی صدور الناس. میره مردم را وسوسه مونه، کوشش مونه مردم را از راه حق منحرف کنه، ډایورټ کنه. ای کوالیټی شیطان است. باز د ذهن از مو ای گپ مایه که شاید او شیطان او شیطان است که معلوم نمیره دیگه. قرآن مایه تفصیل قائل موشه بریش. موگه نه، شیطان دو قسم است، من الجنة والناس. یک او شیطان است که تو ره معلوم نمیده، از طایفه جن است، انویزیبل است، معلوم نمیده. یک شیطان شیطانای انسانی است. یک شیطان شیطانی انسانی است. همو داستان معروف را گفتم، خلاصه به خدمت شما پیشم بودم که شیطان‌های انسانی کی است. یک شب یک آدم خواب دید که شیطان روی بریشن کچا میز، سر تا از سر یک میز هم است، بلیش مختلف قسم زنجیرا و رسیا و ازی ټایپ چیزا ایشته. بس ای آدم پرسان شد که تو کی؟ ما شیطان. گفت اینا چیه؟ اینا وسایل شکار است. ما شکار خو کد ازی وسایل شکار مونم. شکارای از تو که؟ شکارای از من انسان ها است. او طرف دید اینه کچه رسی ایشته، اینه کچه زنجیر ایشته، کد ازی که شکار نی؟ گفت کد ازی مضبوط ترین و محکم ترین آدما کد ازی رسی موټه، کد ازی زنجیر موټه شکار. ای طرف دید اینه بریک رسی ایشته، بریک بریک. گفت کد ازی که شکار نی؟ گفت کد ازی آدمای ضعیف را شکار مونم. از لوک رسی تا از بریک رسی، گفت بخشی از ما کدام رسی یه؟ تو حاجت رسی هیچ نداری، تو از ما پیش دو قدم پیش. خلاص تو که ما تا اشاره میدم، تو قبل از اشاره از ما کد امزو جای ډیوټی خو رسیدی. دی قرآن امی حقیقت را بیان نموده. مو دو قسم شیطان داره، شیطان‌های جنی و شیطان‌های انسانی. هم شیطان جنی و هم شیطان انسانی هر دوی شی اسپیشل برنامه داره، اسپیشل پروگرامینگ داره که امروز نه عملی که می‌خوایم بیان کنم، مو ره د ازی عمل مبتلا کنه، مو ره د ازی بدبختی مبتلا کنه. و تا یک بسیار حد را امروز اگر مو مینگرنی، بای انالایز کنی، مینگرنی شیطان منی ازی مقصد خو کامیاب شده. رسول خدا حدیث داره، گونی دنیا صرف دو گروه دنیا برش خوب است. یعنی دنیا اگر خیر داره، صرف برای دو گروه خیر داره. او دو گروه کی است؟ یک شی عالم با عمل، یک شی شاگردی که دنبال علم است. صرف دو گروه خیر مینگرن، صرف دو گروه کامیاب میشنه، یکی علما، یک او کسایی که پیروکار علما باشه. یک علما، یک او کسایی که پیروکار علما. اهل بیت تاکید داره، اهل بیت تاکید داره که مردم همیشه کد علما محشور باشه. علمای درجه اول، عالم حقیقی کی است؟ ذات خداوند متعال است. از او بعد د نیکسٹ لیول کی مایه؟ رسول خدا مایه، انبیا مایه. از او بعد د نیکسٹ لیول اوصیا و خلاصه ائمه معصومین مایه. از او بعد کی است؟ از او بعد جانشینای از اینا است که د دور غیبت صغرای امام زمان علیه السلام نواب خاص، نواب اربعه، و از او بعد نائبین عام د صورت مجتهدین و علما. اهل بیت تاکید داره، زور می‌زنه منی مردم که شمو کد عالم باشید، همیشه همراه علما باشید. مری روز باز دوستا تریک یاد داد، گفت وقت کی سنو سن تو منی خود خو شور بدی، کټه وجود ره باید ما شور کنم که دان از پیش ما یک پس نشنه که لوکا نمیشنوه. خلاصه بخشش باشه دیگه، اگر مر مینگرن ما گایش کشتی وری سن شور مخورم، گای کشتی وری سن شور مخورم، از ای خاطر که دان از پیش ما یک پس نشنه. اهل بیت تاکید چی است که همیشه کد علما باشین و امی علم و عالم از بس که زیاد اهمیت داره. شاید د خدمت شما گفتم، شهید ثانی یک کتاب داره، آداب تعلیم و تعلم. باز دوستا شاید خبر داشته باشه، اگر نه خبر ندارین بورین کتاب واقعا بگیرین. منی شی اهمیت و فضیلت علم و فضیلت کسی که او علم را کسب مونه، فضیلت عالم را مایه بیان مونه. واقعا چقدر فضایل بیان مونه. مو امی فضایل که اهل بیت بیان کده، مایه علمای از مو، مجتهدین از مو، بزرگان از مو موگه منی دنیا، منی تمام فیلڈ هایی که منی ازی دنیا وجود داره، از تمام بالی او فیلڈ که از تمام زیاد ارزش داره که مقام شی از تمام بال است، او چی است؟ عالم جور شدن است. مطابق چی موگه ای گپ ره؟ مطابق از او روایات و حقایقی که اهل بیت بیان کده. امشب ما می‌خوایم چند دانه از او حدیثا را بیان کنم که مو واقعا بفهمی ای کسی که د نام عالم مایه. البته عالم هم مو چند قسم داره؟ دو قسم داره. یک علمای حق است، یک علمای سوء است. اینا د سر جای، اینا مو قبول داره، لیکن اوورآل او احادیث که بله علمای حق بیان شده، مو واقعا از او غافل است. باور کو اگر مو معتقد از او چیزی که اهل بیت معتقد شی است، معتقد از او چیزی که اهل بیت بیان کده، معتقد از او حقایقی که اهل بیت بیان کده، اگر معتقد از او چیز موبودی، امروز دشمن منی مقصد خو ایقس کامیاب نموشد. ای حدیث ها را اهل بیت بری از مو بیان کده بود که مو مضبوط بگیری، ای را منی زندگی خو اپلای کنی. ای حدیث ها را کی مضبوط گرفت؟ دشمنای مو آمد مضبوط گرفت، فهمید که یار نقطه ضعف از اینا کجا است، اینی جای است. بیا اینا مو اینجی جای کاونتر می‌زنیم. شما دیدین دیگه، خبر دارین تمام شما، بسیار شما مختلف گیم ها بازی مونین، مختلف سپورتس که است بازی مونین، خبر دارین دو تیم وقتی آمنه سامنه موشه، برای ازی که یک تیم دیگه تیم را شکست بیده چیکار مونه؟ یک از کارهای شی است که موره ضعف از او تیم مد مقابل را استڈی مونه دیگه. کوچ یک از کارهای شی امیه دیگه. کوچ یک از کارهای شی امیه که او تیم را که کوچینگ مونه، یک از کارهای شی است که بوره امو ویڈیوی سابقه میچای از او تیم مخالف را توخ کنه، بفهمه که یار ای تیم مثلا اینی پلیر لیگ بازی نمی‌تنه، اینی پلیر که است یارکر که بیندازی بلیش خلاصه ناف شی موره، ای برداشت نمی‌تنه، ای بازی نمی‌تنه ای گیم را. بالر هم که بلی ازی خالی یارکر بیندازه، بعد چیزا نمی‌تنه، نقطه ضعف شی است. دشمن از مو، دشمن دین خدا، چون مو خبر داریم دیگه، مو امروز یا دیندار داره یا بی‌دین داره. یا دیندار داره، یک نظام، نظام الهی است، یک نظام، نظام غیر الهی است که نظام شیطانی است. مو خوانخواه یا منی ازیش باید قرار بگیره یا منی ازیش قرار بگیره، رای وسط وجود نداره. مطابق تعلیمات اهل بیت کسی که کد حق نیست و کد باطل هم نیست، او د کجای در حقیقت؟ کد باطل، کد باطل. کلمات قصار امام علی علیه السلام منی نهج البلاغه که است، موگه کن فی الفتنة کابن اللبون. موگه منی فتنه ها چوچه شتر وری تیار شد. چوچه شتر چی خاصیت داره؟ موگه چوچه شتر را صاحب از اونه بریش اگو سامان میده، بال نمی‌تنه، پایایش هنوز ضعیف است، بال نمی‌تنه، بار را برداشت نمی‌تنه و نه دیگه اگو فایده از او گرفته می‌تنه، نه مثلا شیر داره که شیر بیگره. چوچه شتر ای خاصیت، نه شیر داده می‌تنه، نه سامان برده می‌تنه. امام علی علیه السلام موگه کن فی الفتنة کابن اللبون. موگه منی فتنه ها مثل چوچه شتر بشو. بعضیا ای که تا که امی گپ ره میشنوه مثل چوچه شتر بشو، د ذهن شی مایه، خیال مونه امام علی علیه السلام موگه بی‌طرف بشو. امی د ذهن مو مایه دیگه. امام علی علیه السلام موگه مثل چوچه شتر بشو. مو خیال مونه مثل چوچه شتر بودن ای است که بی‌طرف بشو. بزرگای از مو مایه موگه تو بی‌طرفی از تو، تو که بی‌طرف بودی، ساتھ حق را ندادی، فایده از کیه؟ فایده باطل است. پس بی‌طرف بودو از تو کیر فایده میرسنه؟ نه، باطل را. در حقیقت تو بی‌طرف نیستی، در حقیقت تو طرف باطل استی. در حقیقت تو طرف باطل استی. ای که امام علی علیه السلام موگه مثل چوچه شتر بشو، یعنی یک استراتژی اپناو که باطل از تو استفاده نتنه. پس رای وسط وجود نداره، یا مو کد حق استی یا مو کدی باطل استی، یا کد حق استی، کد دین خدا استی، کدی د بندگی خدا استی یا د بندگی شیطان استی. رای وسط، هر کس که خیال مونه او د غول استه، او یقین بدانه که او کدی باطل است، او یقین بدانه که او کد باطل است. خب، آلی بین ازی دو دنه لشکر، لشکر خدا، لشکر الهی و لشکر دشمنای خدا، مستکبرین ازی دنیا، متکبرین ازی دنیا، بدمعاشای ازی دنیا، اونا د مقابل دین الهی است. خب، اونا هیچ وقت نمی‌خوایه، چون حالت جنگ دیگه. شنیدین دیگه، امی قول معروف شنیدین، کل یوم عاشورا و کل. خب، ای حدیث نیست، ای حدیث نیه، لیکن یک حقیقت را میرسندنه که حق و باطل دائما د حالت جنگ است. حالت جنگ، منی جنگ چیکار موشنه؟ منی جنگ هر گروه منفعت از خود خو می‌خوایه دیگه، فایده خو می‌خوایه، اهداف داره، مقاصد داره، فایده خو می‌خوایه، فایده خو حاصل کنه. خب، دشمن هیچ وقت نمی‌خوایه که مردم بایه معتقد دین خدا شنه. دشمن هیچ وقت نمی‌خوایه که مردم بایه بندگی خدا کنه. چرا؟ چون اگر مردم بندگی خدا کنه، اینا از او آدما استحصال شی نمی‌تنه، فایده شی بال نمی‌تنه، د مقصد کامیاب نمیشنه. لهذا اینا برپور کوشش نه که مردم از دین خدا دور شنه. یک از راه‌هایی که مردم را از دین خدا دور مونه چی است؟ اینا هم ده فهمیده که اسلام را دیده، اسلام برای علما زیاد تاکید داره. یک آدم مایه پیش امام، خود پیش امام معصوم، ظاهرا امام صادق علیه السلام، پیش امام مایه، امام را موگه یا امام، ما سوالات دارم از شما. امام جواب شی نمیده. امام جواب شی نمیده. موگه ما د منطقه شما یک نماینده اشتم، یک عالم اشتم، شما باید بری پیش از او، از او سوالات پرسان کنی. ما او چی برای از او منطقه اشتم؟ برای ازی که شما بری طرف علما رجوع کنین، طرف علما رجوع کنین. امی در ائمه معصومین پورا امی نتورک علما را د زمان از خود خو چیکار مونه؟ بچاو مونه. چرا؟ چون خبر داره که یک نه یک روز ای امام، امام آخر د پرده غیبت رفتنی است. محافظ دین مردم کی است؟ علما است. محافظ دین مردم، چون شیطانا نمی‌خوایه. مستکبرین از او زمان، خلفای از او زمان، خلاصه بادشاهای از او زمان خلاف دین بوده، خلاف اماما اکتیویتی داشته، خلاف دین خدا اکتیویتی داشته. ای سلسله ختم نشده، امروز هم جاری است. اونا قطعا نمی‌خوایه که مردم بایه دیندار شنه، اونا قطعا نمی‌خوایه که مردم بایه طرف دین. امده استڈی کده، خوانده، چون می‌خوایه مور شکست بده دیگه. امده از خودون مور استڈی کده. اونا دیده که یارا علما منی مکتب ازنا مرکزی محور داره. فاسألوا اهل الذکر ان کنتم لا تعلمون. ترغیب داده بورین طرف علما. تو که واقعا از بس که مهم کار است، چیقس ترغیب داده بورین. منی روایت امده، منی روایت امده، موگه کسی که دو رکعت نماز کد پس پشت یک عالم بخوانه، قدر 100,000 نماز ثواب داره که بغیر عالم خوانده شده. 100,000 نماز. دو رکعت نماز کجا، 100,000 نماز کجا؟ امام معصوم موگه کسی که دو رکعت پس پشت عالم نماز بخوانه، قدر 100,000 نماز فرادا که بغیر عالم خوانده موشنه ثواب داره. چری قدر امفسایز مونه؟ چری قدر تاکید مونه؟ چون اهمیت عالم اموقس زیاد است. امام درو مینگرنه که یار د زمان غیبت کبری، د زمان غیبت کبری امام زمان علیه السلام علما محور است، علما مرکز است. باید مردم را موتیویت کنی، مردم را تشویق کنی که اینا طرف علما بوره. مردم را موتیویت کنی که اینا طرف علما بوره، چون دین مردم را ایمنا حفظ کردنی است. اینا را دشمن هم خوانده، مو هم خواندیم. مو چیکار کدیم؟ مو بسیارای مو خو البته نخواندیم. اول خو بسیارای مو نخواندیم. اونایی که خواندیم، اونا کوشش نکدی ای معارف را پیلاو کنی، ای معارف را پیلاو کنی. مثلا چند دنه دیشاوم خلاصه برای صدرای انجمنای امام بارگاه، چون در ٹاپک مو، مثلا چند دنه انجمن امام بارگاه آمده مثلا کد مؤمنین شیشته که یار، اهل بیت درباره عالم انت گفته، شما منی محله خو عالم دارین، یک نماینده عام امام دارین. اینا نماینده های امام است، اینا شاگردای امام است. امام صادق علیه السلام 4000 شاگرد تربیت مونه. ای علما شاگردای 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 از اونا است. امو کاز را درو پیش مبره، امو مقصد را درو پیش مبره، امو هدف را درو پیش مبره. برای شما یک ایدر فیسیلیٹی مو فراهم کده، یک ایدر زمینه فراهم کده که عالم را آورده پیش شما، شما باید استفاده کنید. بیان نشده، مو هم نخوانده، مادر پدرا معمولا نخوانده. خب حالا از این پیش اگر نخواندی، آلی خبر شدی. ای که امام درو تاکید مونه، دو رکعت نماز پس پشت عالم قدر 1,00,000 نماز فرادا ثواب داره. هم اهمیت موضوع را نشان میده که عالم منی زندگی انسان اینی قس فضیلت داره، اینی قس مقام داره، اینی قس رول داره، اینی قس رول داره. یا مثلا منی دیگه واقعا عجیبه روایت، واقعا عجیبه. موگه کسی که 1 گھنٹه کد عالم بیشنه، د صحبت یک عالم بیشنه، پیش خدا از 70 سال عبادت کده افضل است. 1 گھنٹه نزد عالم یگو بای بیشنه، نزد خدا از 70 سال عبادت کده بهتره. یک آدم، یک عابد بای 70 سال عبادت کنه، یک جوان بای د مقابله ازو 1 گھنٹه بیشنه، د صحبت یک عالم بیشنه، زیر منبر یک عالم بیشنه، کد یک عالم بیشنه ڈسکشن کنه، کد یک عالم بیشنه گفتگو کنه، از علم شی استفاده کنه، ای 1 گھنٹه بلی ازو 70 سال افضل است. چرا افضل است؟ یا امام چرا ای درو افضل قرار میدی؟ چون امام موگه ای آدمی که عبادت مونه درو، ای آدمی که جاهلانه عبادت مونه، ممکنه بی معرفت باشه، ای چانسز ازی که ایر اغوا کنه شیطان بسیار زیاد است. چانسز ازی که ای آدم را شیطان اغوا کنه بسیار زیاد. اما او آدم که مایه د صحبت عالم میشنه، چانسز ازی که اور بایه شیطان اغوا کنه بسیار چیکار میشنه؟ کم میشنه. دین ازو زیاد د محافظت است. 1 گھنٹه کد یک عالم شیشتو از سر 70 سال عبادت کده افضل است. خداوند متعال منی روایات اهل بیت موگه کسی که بایه 1 گھنٹه کد عالم بیشنه، از 70 طواف خانه خدا افضل است. حج رو شو، خدمت شما گفتم فضیلت شی، سختیاش خدمت شما بیان کردم. منی روایات هم ده، موگه کسی که بایه 1 گھنٹه د صحبت عالم بیشنه، د نزد خداوند متعال از 70 حج و 70 عمره مقبوله کده مقام شی بالاتر است. چرا درو ایقس تاکید کده رهی است؟ چرا مور درو ایته موٹیویٹ کده رهی است که باین کد علما بشین، کد علما بشین؟ 1 گھنٹه یک آدم 70 سال پورا حج بوره، 70 سال بوره لاکھا روپیه خرچ کنه، 70 سال بوره ای زحمتا را برداشت کنه، اما یک جوان، یک مؤمنی که مایه د صحبت یک عالم بیشنه، ای از سر ازو کده افضل است نزد، ای از سر ازو کده با فضیلت است. چون آثار شی اموقس عمیق است، چون اثر شی اموقس مهم است، امزو خاطر اهل بیت تاکید کنه. اینجا اکتفا نمونه، شیشتن از علم شی استفاده کدو، استفاده کدو است. روایت موگه النظر فی وجه العالم عبادة. فقط علم شی رم تو گوش نمونی، گپای شی رم گوش نمونی، فقط میشینی طرف شی نگاه مونی، همین نگاه از تو عبادت است. همین نگاهی طرف عالم تو درو ترقی میده. نگاهی طرف عالم درو تو ترقی میده. نه فقط د ازی لیول، د ازی لیول که آمده گفته کسی که بایه دروازه عالم را نگاه کنه عبادت حساب میشه. چرا درو بار بار موٹیویٹ مونه؟ چرا درو بار بار موٹیویٹ مونه که باین طرف علما، باین طرف علما؟ چون محافظت دین از مو کی کدنی است؟ علما. مو خودان مو واقعا نمی‌تنی. مثلا امی شما های شیشته، شما باید برین کار کنین، زحمت بکشین، خواری کنین، نوکری کنین، پیسه حلال کمای کنین، رزق حلال کمای کنین. خو چه ټایم شما را موقع میلاو میشه شما باین دین را عمیقا برین تمام کتابا را بخوانین؟ نموشنه، انصافا وقت نیه، نمی‌تنه. رای شی وازه، رای شی وازه. اگر کسی می‌خوایه بایه، بالکل هر کس می‌تنه عالم تیر شو. بالکل بیا برو 20 سال بخوان، تو د امزو مقام می‌رسی، 40 سال بخوان، تو د امزو مقام می‌رسی، مقام نیابت عام امام زمان علیه السلام، مجتهد تیر، راه وازه. اما یک فیکٹ است که بسیار از آدمای دنیا نمی‌تنه، بنابر هر مجبوری، بنابر هر دلیل. خب پس کی محافظت کنی؟ خودون مو خو نمی‌تنی، خودون مو خو مصروفیات داریم، مشغولیت. از کجا باید محافظت کنی دین خو ره؟ چطور باید دین اولادهای خو ره حفظ کنی؟ اهل بیت مو ره راه نشان داده. باید طرفی علما، باید اولادهای خو ره نزدیک علما بریم، باید کد علما محشور کنیم، باید پیش علما اولادهای شمو ره عقاید شی درست کنه، باید اولادهای شمو ره اخلاق شی یاد بده، باید اولادهای شمو ره واجبات شی یاد بده. باور کن بسیار جای افسوس میشه. بعض اوقات چیکار میشه؟ بعض اوقات جوانهایی که 10 سال امزو سن بلوغت تیر شده، 25 ساله، 30 ساله، تا حال غسل خو یاد نداره. چرا یاد نداره؟ ای 15 سال کی آدم امده اعمال انجام داده، اعمال چی بوده؟ باطل بوده. و مسئله طهارت یکی خطرناک مسئله است. مسئله طهارت یکی خطرناک مسئله است. اگر آدم خبرم نبوده باشه، 30 سال، فرض کن 15 سال اگر آدم خبر نبوده، خبرم نبوده باشه، اعاده عبادات شی یا قضای عبادات شی واجبه. یک آدم غسل خو ره یاد نداشته، 15 سال امده نماز خوانده، منی نماز طهارت شرط دیگه. مسئله طهارت تو خبر نبوده، غسلای تو باطل بوده، غسل که باطل بوده، نمازام باطل بوده. 15 سال بعد خبر شده، اسلام موگه ای 15 سال نمازایش باید قضا کنه. چوٹم نیه، چانس هم نیه. طهارت بسیار مسئله‌ش. خب، این کی یاد میده؟ مادر پدرها خو متاسفانه واقعا چند فیصد مادر پدرها مایا ای جرأت را داره، ای توجه را داره، ای شوق را داره که اولاد خو باید بگه بچه ما غسل واجبی این تر انجام موشنه. نموگه مادر پدر، حالا حیا داره، شرم داره، هر چی داره. مو موگی ٹھیک ہے، مادر پدر شرم مخوره، اولادهای خو نموگه. خب یک عالم خو شرم نمخوره، باید پیش عالم امیر، باید اجازه امیر واجبات شی یاد میده. خو ای کار را مو نکنی. واجبات شی یاد نمیدی، عقاید شی یاد نمیدی. از او طرف گفتم دو لشکر، لشکر الهی، لشکر شیطانی. یلغار لشکر شیطانی فول د پیک خویه، از موبایل گرفته، از کیبل گرفته، از تبلت گرفته، از کارتون گرفته، از گیم گرفته، فول د پیک خویه. از این طرف چیه؟ لشکر الهی چیه؟ علما بیچاره چیه؟ تنها. علما تنها. واقعا ما بسیار افسوس مومایه. ما امو توخ کنی یارا، دشمن شیطنت خوره، امو گیلر که امام علی علیه السلام کده، موگفت اصحاب خوره، موگفت ما حاضر هستم 10 دنه شمو ره بیدم، از لشکر معاویه یک نفر را بیدم. اونا او قس موٹیویټ، اونا او قس کارهایش منظم، اونا او قس خلاصه که جذبه آمده ده جنگ. امام موگه شمو که ولی حق هستین، اصحاب خور موگه شمو که ولی حق هستین، پایای شمو ټیک ټیک. امام موگه ما حاضرم 10 دنه شمو ره بیدم، یک دنه ازونا بیدم. امروز هم ایتر استه. باطل کد پورا طاقت خو، باطل مایه یک فیلم تیار مونه، یک فیلم تیار مونه، چند صد، بعض اوقات بعض فیلم چند صد میلیون دلار برش خرچه میشه. چند صد میلیون، یک فیلم 2 گھنٹه‌ای. از مورا تمام امام بارگاه های مو کد اسپیکرای شی، کد مایکای شی، کد پنکای شی، کد هر چی شی حساب کده چند میلیون دلار نمیرسه. اونا برای یک فیلم 2 گھنٹه‌ای چند صد میلیون دلار خرچ مونه. معلوم داره که اونا زور بشه دیگه. معلوم داره. اکثر امام بارگاه ها برا مایکای شی درست نیه. ما موگم یار، یک از استادان گفت، یک روز هم د مدرسه مو یک بسیار کلان عالم آمد تقریر کدو، او مایک د هول سه دفعه خراب شد، گاهی چیو چیو شروع موکد، گاهی آواز کٹ کٹ شد. ای عالم هم انتظامیه گفت، گفت خان آباد شمو دیگه چند گله مونین که جوانها چرا د کنسرت بورن. گفت کنسرت رو بورین توخ کنین، ام مایکای شی د حسابی خلاصه هزارها دلار خالی مایک و اسپیکر و سیٹ اپ که استعمال موشنه، هزارها دلار قیمت داره. خو لازمی که به ای آواز بغبغی از من کس گوش نمونه، موره آواز خوبصورت و سریلی گوش مونه دیگه. او که کد اسپیکرای خوب، کد مایکای خوب اونجا آواز بور موشنه، اور موره گوش مونه دیگه. مو که د مسجد مایک 10 دفعه مایک بند موشنه، 10 دفعه مایک بند موشنه. واقعا امی امام بارگاه کلان را، خو مرکزی امام بارگاه، نماز جمعه ولی از این عبادت اونجا انجام شد، گوش درد مونه آدم. مو که خود مو یک عالم است، کار مو امی است که باید خلاصه ای کارا را انجام بدی. بیزار مایی یار، اینم تھرڈ کلاس مایک، اینم تھرڈ کلاس سیٹ اپ. تو می‌خوای دشمن را مقابله‌ش کنی، او دشمنی که بله یک فیلم خو چند میلیون دلار خرچه مونه. بلی یک گیمی که د دستای جوان‌های، د خانه خانه جوان‌های بوسته، کد بهترین کیفیت، کد بهترین کوالیټی، HD کوالیټی، فول HD، QHD، خلاصه کد ازی کوالیټی آمایه ره مو ره میده. مو در مقابل چی؟ کد اسپیکر 2000 روپیگی می‌خوای مقابله کنی. عقل امی ره موگه که یار تو فایل دمزی، تو مقابله نمی‌تنی، انصافاً نمی‌تنی مقابله. مو هم حد اقلیا ره رعایت نمونی. اونا آمایه ره ام اکټرای خو ره، خو مو ره کی گمراه مونه؟ ام اکټرا گمراه مونه. مثلاً منه فیلم او اکټر مین کردار شی امی است که اعتقادات ره منتقل کنه. آل گریه مونه، جنگ مونه، هر کار مونه، ایموشنل مونه، خلاصه هر سینی که مایه منه فیلم، مقصد و هدف اکټر ای است که اعتقادات ره مطابق اعتقادات خود منتقل کنه. ٹھیک ہے؟ خود د کجا بردن است؟ د آسمانا. یک اکټر که منه مثلاً یگو جای می‌خوایه بوره، توخ کنم ډاکومنټری باره زندگی. یک اکټر که می‌خوایه د یگو جای بوره، او بازار بشه، او یگو فنکشن بشه، یگو جای بشه، 20، 30 نفر بریش ډبل مونه، ارو قس بال برده، ارو قس. عالم از مو که می‌خوایه مقابله ازو ره کنه، بیچاره که می‌خوایه تنای خو از خانه خو بر شده مایه د مسجد، تنای خو از خانه خو بر شده موره، دو نفر نیه که بایه شی ره پرسان کنه حاج آقا، تو که مقابله شیطانا ره می‌خوای کنی، تو که می‌خوای شیطانا ره کمپیټ کنی، تو که می‌خوای دین خدا ره شی محافظت کنی، تو د کدام وضعیت استی؟ حال تو خوبه نیه؟ چی حسابه، چی کتابه؟ وسایل زندگی تو چطوره؟ وسایل تبلیغات تو چطوره؟ تو که می‌خوای مقابله کنی کد ازو فیلمای چند صد میلیون دلاری، وسایل دری ندری؟ هیچ پرسان حال نیه. بس شیشت از بعد چیکار مونی؟ گله مونی که علما هیچ کار نکنه. ای علما از کجا یک کار کنه که یک اسپیکر مسجد ره مو حاضر نی بدلی کنه. یک اسپیکر 30 سال د مسجد لگیده و مو ره بگی بدلی کو، نام کا اسراف ہے. او 8-10 لاک روپے که تو بچت کده، او ره د سر خو میزنی، کجا مونی او ره؟ بیا امی جایا کنو که ای مقابله کد نیه کد دشمن. یک طرف جوانهای شمو ره درو دشمن کش کده رهیه، دویمه طرف کی کش مونه؟ دویمه طرف علمای دیگه، نماینده های دین که علمای. رسی از اونا اینه مضبوط، اینه گرانبهای رسی، اینه خوشنمای سیټ اپ، اینه بهترین. علما ره که تو بیچاره کد عبا قبای خو امتو تنای درمانده امتو استاده. خو چطوری مقابله از اونا کنه؟ پس دشمن چیکار کده؟ دشمن امی چیز ره آورده، واقعاً منش کامیاب شده. نسل از مو ره از علما دور کده، نسل از مو ره از علما دور کده. میگن عالم جماعت شی خالی. چرا باید خالی بشه؟ چرا؟ یک سینما ره بور توخ کو، منه شی پیسه داده مردم مایه توخ کنه، پیسه داده مردم مایه توخ کنه. اینجا یک عالم ره د مفت حاضر نیه کس گوش کنه، د مفت. چرا؟ چون اسپیکرهای مو خرابه، چون مایکای مو کونه، چون خلاصه 100 دانه مثلاً. واقعاً از کجا کجا بوگی از بس که دیل آدم واقعاً درد مونه، ام وضعیت از خود خو ره مینگرم. ما یک چکر دوبی رفتم پارسال بری اربعین. دوستا برنامه شد که باید که دوستا برنامه داشته باشی، یک گدرینگ داشته باشی. دوبی رفتم. با خدا اوته جانانه مسجدانه که دل آدم نمی‌خوایه از مسجد بر شه، دل آدم نمی‌خوایه از مسجد بر شه. فول سیده، ای طرح نیه که 100 دانه اونجی دکوریشن لگیده باشه، 100 دانه، هیچ. فول ساده سمپل مسجدا، مسجدای روی گرم، ایسیا لگیده. د او گرمی تو وقتی منی مسجد موری آرامش داره، سکون داره. اینجی دزو گرمی مایی، واقعاً تا گرمی، شدت گرمی، پنکه خشک و خالی هوای گرم تا. یار مو خو بری جوانها، درسته، عبادت انسان دزو مقام می‌رسه که انسان د غم گرمی و یخی و ازی چیزا نموشه. خو روز اول پیدایشی انسان دزو مقام نیه دیگه. مو خو باید ام زمینه ره فراهم کنی. مین واقعاً باید مسجدای ازمو، چون مقابله دشمن ره کدنی است. مسجدای ازمو بوری شمو کلان کلان مالا ره بیگشته، مثلاً منی دوبی که رفت کلان کلان مالا است، دل تو نموشنه از منی از او مال بر شونی، دل تو نموشنه از منی از او جای فساد بر شونی. اینجا تا که د مسجد مایی از بس که گرمیه یار، کشکه ما جگه زود نماز ده بورم خانه تای پنکه تای کولر. پس کجا جوانا بایه؟ مو هم درو امی ایجنډه دشمن ره ناخواسته درو پیش برده. واقعاً باید منی مسجد بهترین ایسی لگیده باشه. حال ممکنه بگه، یگو بگه حاج آقا خرچه ازی تو میدی، خرچه ازی ما نه، نه ما میدم نه تو میدی، مردما دد نیه. مردما اگر او قس پیسه میده که تو مایی د سال 10 لاک روپیه، 20 لاک روپیه بچت کنی، بس تو اگر ایسی بیزنی بینگر نه مردم یار امی حال که درو مسجدا، بعضی از مسجدا هیچ کار نمونه، 20 لاک روپیه بچت داره. او ټایم که مردم بینگر نه که یار ای مسجد فول اکټیو، ای مسجد فول لیس است، ای مسجد بهترین سهولیت داره برای جوان ها فراهم مونه، 10 برابر از او میل مردم میده. مردم از مو، با خدا مردم از مو ولی در دنیا کم مردم ملاو میشه. ایقدر جذبه کنٹریبیوشن، ایقدر جذبه ایثار و قربانی که مردم از مو داره، بسیار کم آدم هسته که د ازی لیول باشه. بچه کار باشه، آدمی کار باشه، مردم از مو باور که د آسمان مو برشه. مو کار نکدی دیگه از پیش، مو کار نکدی. مو ایجنڈا که دشمن می‌خوایه، مو ایجنڈا درو پیش مو. بهترین واقعا AC باید لگیده باشه، بهترین لایت. پورا روز گول است، پورا روز گول. یک آدم دل جمع که بخایه، 100 دفعه سوچ نه، یار بورم اینا لایٹار در کنم، چوکیدار مر بے عزت نکنه، یگو حاجی صاحب مر بے عزت، یگو جماعتی مر بے عزت، یار مگه تیر مورم خانه. داغ کنی یار، داغ بیل لایٹار. آٹومیٹک، امروز آٹومیٹک سیٹ اپ بیزنه. مشینا ما، امروز سنسرای ما، یک منی کمره که یگو باید کلان کلان بیلڈنگا، د کلان کلان اپارٹمنٹ ها ازی سیٹ اپا لگیده، آدم موره تیر میشه لایٹ داغ میشه، آدم که تیر میشه لایٹ خود به خود. ازو سیٹ اپا بیزنه. کی می‌خوای مو د ازو لیول که دشمن درو می‌خوای مور گمراه کنه، مو بای کد ازونا کمپیٹ کنه. نه، واقعا بسیار د کلان لیول درو کار کده رهی است. نه فقط یک دفعه فیلم مای جور مونه، یک دفعه مای کارٹون جور مونه، یک دفعه مای از منی خود دیندارا باز دیندارا رو گمراه مونه، خلاف علما مونه، خلاف مرجعیت مونه. امروز بسیار سخت جنگ جاری است خلاف مرجعیت. د حساب لاکھا ڈالر ماهانه خرچ میشه که مردم را باید پرووک کنه خلاف مرجعیت، مردم را درو از مرجعیت دور کده رهی است. چرا؟ چون خبر است مرجعیت و علما محور است. خبر داره، دشمن فهمیده که یار اینا را باید دور کنی. د ذریعه فیلما دور مونه، د ذریعه ازی کارها دور مونه. از او طرف د ذریعه مسجدا، بعضی است، بعضی مسجدا است، مسجد ضرار است، واقعا بهترین سهولیات، بهترین سهولیات میده. موره جوانا او طرف موره راخی، جوانا او طرف موره از علمای حقا دور موشنه، از مجتهدین دور موشنه، از مراجع دور موشنه. نتیجه چی موشنه؟ نتیجه چی موشنه که آسته مردم از دین خو دور موشنه. یک آدم، یک جوان معتقد مرجع تقلید نباشه. امروز دیده اخباریا بسیار پیک درو کار کده رهی. اونایی که منی سوشل میڈیا اکٹیو استه، بورین اخباریت را مو یلغار شی تو کن، بسیار د پور آب و تاب خو بریش درو هزارها ڈالر بری آدمای شی خرچ شده رهی. از او طرف اینا تکفیریت چقدر بریش خرچ شد، تکفیریت چقدر بریش خرچ شد پیسه. از درون دین هم آمده درو چیکار کده رهی؟ مردم را بدظن کده رهی. تاکه امروز یک جوان یک عالم را مینگره، کی د ذهن شی مایه؟ تکفیریت د ذهن. یار اینا ایکسٹریمسٹ است. چرا؟ چون مو کوتاهی کدی، مو زمینه فراهم کدی، مو زمینه فراهم کدی. باین مسجدای خو اپڈیٹ کن، علمای خو ساتھ بدین، زمینه ر باین فراهم کن، تو کن مسجدا خالی مونه نه، جای پای نمونه. محمد و آل بیت محمد صلوات. بعضی هم موگه دیگه، موگه مو دیندارا از بس که بے توجهی، موگه دین را د کدام کوالیٹی پیش مونی؟ د او لو کوالیٹی پیش مونی که از او تاتر یگو دیگه کوالیٹی شی وجود هیچ نداره که مو د از او د تاتر پیش بکنی دین. هیچ کوشش، دشمن هم اعتقادات خو د بهترین، فل د های کوالیٹی پیش مونه، مو دین را فل د لو کوالیٹی کوشش پیش مونی. ای درد است خلاصه که باید اگر مو می‌خوای اصلاح شونه، اگر معاشره مو، اجتماع مو می‌خوای اصلاح شونه، باید این مسئله را چیکار کنه؟ فکر کنه. باید بیشتر فکر کنه، سوچ کنه. اکٹیویٹیز، مثلا امام بارگاه، امام بارگاه های از مو شمو توخ کن، علماء از مو شمو توخ کن. اکٹیویٹیز خالی کی است؟ 10 روز ماه محرم، 3 شاوی قدر. د پورا سال. از یک عالم پرسان کد، گفت جگه شیطان خواب مونه؟ کاشکی، عالم گفت کاشکی شیطان خواب کد، مو کم خیال مو راحت. گفت شیطان 24/7 کار مونه، 24 گھنٹه پورا هفته، یعنی پورا سال، یعنی پورا زندگی. شیطان هیچ ریسٹ هیچ نمونه. مو د مقابل چال می‌خوای مقابله کنی شیطان را دیگه. مو 360 روز خلاصه ریسٹ مونی، 5 روز د پورا سال یا 355 روز ریسٹ، 10 روز د پورا سال یا 15 روز د پورا سال اکٹیو است، د پورا سال اکٹیو است. باید چیکار کنی؟ باید جوانهای خو را بایری از دستاش گرفته بایری طرف علما، موٹیویٹ کنی جوانهای خو، باین طرف علما، باین عقاید خو را یاد بگیرین از علما، علما را باید موٹیویٹ کنی. مثلا بسیار از امام بارگاه های که مو موری، امام جماعت ما یا نماز میده، نماز ختم شده، یک دعا مونه، باید شده موره. ما چند جای که رفتم، میدن موقع که ملاو شده جماعتیار گفتم یار شمو ریکوست کنه از عالم خو. چطور از ڈاکٹر ریکوست کنه، ڈاکٹر صاحب امی مریضه، امی مریض را بیا لطف کده توخ کو. امزی عالم ریکوست کن که حاج آقا مو معاشره مو مریضه، روحانی مریض استه مو. حاج آقا تو یک لطف کن و امیر بیا امی مریضی امزی معاشره توخ، بیا امیر بله یک دوا تجویز کو، امی معاشره مریض را بیا غذا بیدی، امی جوانهای از معاشره مریض است، بیا امینا روحانی غذا بیدی که امینا جور شونه. نه مو ریکوست کنی، نه بعضی علما. و گفتم واقعا از بعض علما هم قصور نیست دیگه. یک عالم را مو وقتی قدر یک چوکیدار اهمیت بیدی، بس او موگه یار بس وقتی ترسته بس چی گم، خالی هم فارملیتی پورا مونم دیگه، هر کار موشنه بیری. ای روابط دو طرفه است. شما باید علما را قدر بدین، شما باید علما را، خصوصا یک عده خو مایه ده مسجد، یک عده حاضر است ده مسجد، خصوصا بزرگای زمان باید واقعا قدر بدین، مقام شیر بال ببرین، شیر اهمیت بدین، نشان بدین که حاج آقا تو منی ازی معاشره یک مقام داره، دین تو یک مقام داده، امام زمان تو یک مقام داده، تو می‌تونی معاشره درد چی دوا کنی. دوخی نظمات که کدام انرژی والی کار مونه. یک پولیس افسر که موره 10 نفر سلوٹ می‌زنه، یک بزنسمن که موره 10 نفر حاجی صاحب، حاجی صاحب مونه، سیٹھ صاحب، سیٹھ صاحب مونه، یک عالم که موره بیچاره کسی شی پرسانی حال چی نی. چقدر علما دین از علمدار روڈ تنها تنها پیدل، یک دنه گاڑی روک نموشنه که حاج آقا کجا رهی، بای ما شمور برسم. خو ای یک عالم چطور می‌تونه منی معاشره کار؟ ای جوانها ای تر علما را بینگرن، دل چی می‌خوای عالم تیار شونه؟ امروز مو چند دنه امام بارگاه داره؟ تقریبا یک رفلی استیمیٹ که ده هزاره ٹاون علمدار روڈ کی بیدی، تقریبا 70، 80 امام بارگاه تقریبا مو داره. آیا مو 70، 80 بچه کویټه که بوره ده قم بخوانه عالم تیار شون داره؟ نه. 25 دنه داره، 30 دنه داره. ای 30 دنه می‌تونه ضرورت از 80 مسجد را پورا کنه؟ نمی‌تونه. بس بعد ناله مونی، موگی او صحیح عالم نیه. صحیح عالم از آسمان باید. تو بچه خو، تو بچه از تو که صحیح است تو شی انجینیر تیار نی، بچه از تو که صحیح است تو شی ڈاکٹر تیار نی، بچه از تو که صحیح است تو ده آرمی رهی. بس آسمان فرشته خو نمایه که بوره عالم تیار شونه. یعنی بچه از مو شمو باید بوره یک عده شی باید چیکار، دو دنه شی که انجینیر تیار نی، یک دنه شی کم از کم بوگه یک دنه بچه، یک دنه شمو خو بورین در راه دین خدا، یک دنه شمو خو بورین در راه امام زمان علیه السلام. از ای قصه نیه. چرا؟ ای بچه هیچ موٹیویشن نداره که بوره. چرا؟ مینگرنه یک عالم را کسی هیچ قدر نمیده، یک عالم را کسی هیچ اهمیت نمیده. ای بیچاره هیچ حساب نموشنه. بین چهار دنه پیسه دار که گپ موگه، بل دان چی زده موشنه، تو چوپ بشی. چرا؟ چون تو تنخواه می‌گیری. ای تر عالم اگر باشه، معاشره از ای بدتر موشه، از ای خوبتر نموشه. لہذا خلاصه تمام کلام، خلاصه تمام گپ ای است که مو باید قدر علما را کنی، بفهمی که نجات معاشره مو ده دست علما است، چنانکه اهل بیت گفت، چنانکه اهل بیت گفت. امام علی علیه السلام منی کافی، منی باب الحجه، امام علی علیه السلام حدیث داره، موگه کسی که کد عالم نشست و برخاست مونه، موگه ای نشست و برخاست تا که ای آدم زنده است، ای نشست و برخاست در زندگیش امیر فایده میرسنه و بعد از مردویش هم درجات چی ای نشست و برخاست بلند مونه. یعنی کامیابی دنیا و آخرت کد از کی است؟ کد عالم است. کامیابی دنیا و آخرت. ای کلام معصومین است. خلاصه معصومین ای گپا ره گفته، اونایی که ڈایرکٹ کدی علم الهی وصل است، اونا ای گپا ره گفته. بہرحال اگر مو مردم معاشره مو عمل کدی، فایده شی دست کی میرسه؟ دست خودون مو و دزی معاشره. نکدی هم نقصان شی دست کی میرسه؟ دز مو و دزی معاشره. ده ائمه معصومین، ده خدا، خدا موگه تو نکو. یعنی قرآن موگه، خدا موگه تو نمونی، نکو. ما از تو کده بهتر قوم میرم که باید بندگی از، ما از تو کده بهتر آدم میرم را باید دین از مری تعمیل. تو کدی دست خود تو فایده ہے، نکدی دست من نقصان نیه. ما شمو کده بهتر مردم میرم، شمو کده بهتر وظیفه خور انجام میده، شمو کده خوبتر وظیفه خور انجام میده و شمو کده بهتر مقامات را کسب میده، شمو کده بهتر مقامات را کسب. بہرحال اگر تا امروز را عدم توجه بوده، تا امروز را ایسون توجه او نرفته، غفلت بوده، از امروز به بعد حداقل دیگه غفلت گفته نمیده، از امروز بعد دیگه بی‌توجهی گفته نمیده. یک آدم که وقت نماز موشنه، اگر اذان را نشنه و ټایم را تور ننه، موگه چیکار موشنه؟ یعنی غافل شده، توجه نداشته. لیکن یک آدم که پایه بگه یار اذان شد، توخ، مثلاً 12:30 بجه اذان شده، بای بو آواز موبایل رو این تو اذان شروع شده. بعد از او اگر ای آدم نماز نخوانه، ای چیکار کده؟ سستی کده. و سستی کدی لاعلمی، سستی کدی غفلت چیه؟ سزایش فرق داره، سزایش فرق. بهرحال، اینمی پوائنٹ هایی بود که امشب می‌خواستم بگم. اگر امی چیز رو مو اصلاح کنیم، جوانهای خو به علما منسلک کنیم، تاثیر شی، یک تاثیر شی گفته شما را، زخم‌های شما تمام. شما خبر دارین معاویه ابن یزید، معاویه دوم چیکار کده؟ چیکار کده؟ آمد خلافت را گفت حقدار شی کی استه؟ امام سجاد علیه السلام. امام سجاد علیه السلام است، بچه یزید، امو یزید که امام حسین ره شهادت رسنده، معاویه ابن یزید. مایا مگه ما از خلافت کناره‌گیری، حقدار از خلافت کیه؟ امام سجاد. البته شهادت میرسنده نشد، موکشه شده. از کجا ای آدم که خانه یزید کلان شده، از کجا تا ای مقام میرسه که مایا حق را تسلیم کنه؟ امام را بگه امام تو شایسته ازی خلافت استی، مقام مقام شمو است. چی چیز باعث میشه که از مقام میرسه؟ یک عالم باعث میشه. یک عالم را شما اهمیت چطور، یک عالم باعث میشه که حقانیت را موگه، عقیده شی صحیح مونه که ای مایا حقانیت را چیکار، خانه یزید کلان شده اما حقانیت را تسلیم. ای کردار یک عالم است. دشمنا زیاد پیش نیست، موها زیاد پس است، موها. شهید بهشتی رحمت الله علیه، شهید بهشتی یک مدت زندگی خو کجا تیر کده؟ د جرمنی تیر کده، د جرمنی. چیلنج کده بود چینلای جرمنی را، موگفت شما پورا هفته هر چقدر گندگی نشان ددنی استین نشان بدین. منی پورا هفته هر گندگی که منی چینلای نشان ددنی استین نشان بدین. ما صرف هفته 2 گھنٹه بدین، باید تقریر کنم، پورا این یک هفته والا گندگی را جبران منم، اثر شی باطل منم و جوانها را طرف دین. ای است اثر یک عالم، ای است تاثیر یک عالم. و اینمی تاثیر را د اهل بیت است. بهرحال جوانها، خصوصاً جوانها که موجود است، شما از بعد آینده کوشش کنید در هر محله، در هر مسجد، خلاصه نزدیک یک عالم هستین، کوشش کنید رابطه شو کد عالم باشه، رابطه شو کٹ نشه. یک جوانی که رابطه شی کد عالم کٹ شونه، شیطان از زندگی ازی بسیار خوشحال. چرا؟ چون رابطه شی کد عالم کٹ شده. نه و مادر پدرای که شیشته، مادر پدرای شما میده، جوانهای شما اگر اینجی نیست فرض کنید، شما جوانهای خو را موٹیویٹ کنید که علما رابطه داشته باشه. باور کنید تو که چی تبدیلی منی زندگی از این جوان مایه. خداوند تعالی دستای مور بگیره و مور انشاءالله کد علمای حقیقی محشور کنه. توسل منی کدی امام حسین علیه السلام. امام مظلوم، امامی که منی یک پهر از صبح تا ظهر عاشورا یک کو تنها. صبح عاشورا یک جانب علی اکبر، یک جانب حبیب ابن مظاهر، یک جانب حضرت عباس، یک جانب حر. اما عصر عاشورا امام یک کو تنها، نه دیگه علی اکبر. میگن وقت آخر. مایه پیشی خواهر خو زینب. زینب خواهرم، مادر مه یک کرته داده بود، فاطمه زهرا یک کرته داده بود، امو کرته، کرته ای که فاطمه زهرا داده بود آورده شد. امام حسین که دستای خو میره کرته را پاره پاره مونه. بی بی زینب سلام الله علیها پرسان ده حسین برار من، ای کالا را چرا پاره پاره مونی؟ امام حسین علیه السلام موگه ای قوم بسیار لعین است، ای لباس جنگی از مر لوچ مونه، لباس جنگی از مر لوچ مونه و ای کرته اگر پاره پاره نباشه، ای کرته را از جان از مر. لہذا ای کرته را پاره پاره که اینا حیا کنه. حسین عریان نشنه بادشاہ. کرته را موپوشه، لباس جنگ را موپوشه، مایه پیش خواهر. زینب خواهرم، وقت وداع حسین رسیده. بری امام زمان علیه السلام یک از سخت‌ترین لمحات، لمحه وداع امام حسین کد بی‌بی زینب سلام الله علیها استه. تاریخ نقل کده، موگه زینب کبری مایی وری می‌تفه، زینب کبری بیچین استه، زینب کبری بیقرار استه. موگه امام هرچی تلقین مونه قرار نمی‌گیره، قلب زینب کبری قرار نمی‌گیره، دل زینب کبری قرار نمی‌گیره. موگه امام دستای خور بله دل زینب کبری میله، خواهرم زینب، تصرف مونه بله دل بی‌بی زینب کبری سلام الله علیها. دل بی‌بی زینب آرام می‌گیره. امام حسین موگه خواهرم زینب، بعد از حسین بیقراری نکنیه، بعد از حسین بیچینی نکنیه. حسین، بعد از حسین سهاره اولادای حسین تو استی. اجرکم علی الله، اجرکم علی الله. مایا کد بی‌بیا خداحافظی مونه، مایا بله ذوالجناح سوار موشنه. ذوالجناح را یک جمله موگه، موگه ذوالجناح آخرنه زحمت حسین استه. ذوالجناح، حسین از صبح عاشور تا عصر عاشور تو ره بسیار زحمت داده. ذوالجناح بس آخرنه زحمت استه. حسین ره ببر تا قتلگاه، گودی قتلگاه، ازونجی حسین واپس نمایه، بینگرنه ذوالجناح پیش نموره. یک دفعه موگه ذوالجناح، د ازی آخرنه وقتی که دیگه عباس نمنده، علی اکبر نمنده، ذوالجناح تو هم ساتھ حسین ریله کده. یک وقتی ذوالجناح که سر خو طرف پای خو اشاره مونه، چی مینگرنه؟ بی‌بی سکینه پای ذوالجناح را گرفته که ذوالجناح گپ موگه، ذوالجناح بابه مر نبر. ذوالجناح، مو اینا عباس رفت واپس نمادک، علی اصغر رفت واپس نمادک، علی اکبر رفت واپس نماد، ذوالجناح بابه مر نبر. امام حسین تا موشنه، بی‌بی سکینه را د بغل خو می‌گیره، د سینه خو میچسبنه، ای نازدانه را تحویل بی‌بی زینب میده. زینب خواهر، امانت حسین تحویل از تو استه. بله ذوالجناح سوار موشنه، تلقین مونه بی‌بی زینب را، خواهرم زینب، بوری درون خیمه ها، تا که حسین زنده استه کس از خیمه ها برو نه. تا که حسین زنده استه کس از خیمه ها برو نمایه. الله اکبر. بی‌بیا درون خیمه موره، حسین روانه میدان موشنه، موره منه میدان جنگ مونه. خبر دارین هر وقت که حسین رفت یک لاش را از میدان کربلا بار کده آورده، حسین خود شی زخمی استه، حسین بدن شی خسته استه، حسین 3 روز تشنه استه، مولا از مو 3 روز آو نخورده، بدن شی زخمی زخمی استه، خون از بدن شی رفته، اما موره چند دنه لینا را فنار مونه، واپس پیش خیمه ها مایه، یک نعره می‌زنه، لا حول ولا قوة الا بالله. خبرین چری آواز را بر مونه، چری ذکر را موگه؟ برای ازی که زینب کبری بشنوه، قلب شی مطمئن شونه که هنوز حسین زنده استه. زینب کبری بفهمه هنوز او وقت نرسیده که لینا مایه بله خیمه ها حمله کنه. هر وقتی که زینب کبری آواز را می‌شنوه، قلب شی مطمئن موشنه که حسین زنده استه. چند مرتبه ای آواز را می‌شنوه، اما وقت آخر یک وقت آواز ذوالجناح مایه، آواز جانور را می‌شنوه، اما آواز حسین نمایه. بی‌بی سکینه مایه، بی‌بی زینب کبری مایه، مینگرنه ذوالجناح تنها آمده، بدن ذوالجناح پر از خون استه. مایه بی‌بی سکینه پیش ذوالجناح، ذوالجناح بابه مر سیراب کدن یا نکدن؟ ذوالجناح بابه مر چطور دعا پریده؟ بی‌بی زینب سلام الله علیها موره طرف تل زینبیه موره، مینگرنه حسین منه گودی قتلگاه بی یار و مددگار. الله اکبر. امام حسین اشاره مونه زینب خواهرم درون خیمه بو. زینب خواهرم، یک از سخت‌ترین مراحل از او وقتی استه که حسین از بله ذوالجناح تا ببره تا وقتی استه که شمر مایه بله سینه امام حسین، اما قبل از شهادت حسین سخت‌ترین امتحان امام حسین را گرفته موشنه. چی امتحان استه؟ کس جرأت نمی‌تنه پیش حسین بایه، ترس مخوره، می‌خوایه بفهمه حسین زنده استه یا نیسته. موگه بیا سخت‌ترین امتحان حسین را بگیره. خداوند متعال از هیچ مردی امتحان را د زندگی شی نگره. مایه موگه بیا امتحان غیرت حسین را بگیره. چی کار کنی؟ مایه گوڑه سوارا را رئی مونه طرف خیمه ها. موگه گوڑه سوارا طرف خیمه ها بورین. ای آواز وقتی د گوشای امام حسین علیه السلام می‌رسه، قلب حسین آتش می‌لگه. امام حسین بال موشنه، موگه اینا دشمنی شمو کد از ما استه. تا که حسین استه بله خیمه ها، بله ناموس حسین حمله نکین. الله اکبر. کد پوره طاقت خو بال موشنه امام حسین علیه السلام، با پوره طاقت خو بال موشنه. اما ای منظر هم تیر موشنه. یک وقت طوفان سرخ مایه بله کربلا، آسمان سرخ موشنه. بی‌بی زینب از تل زینبیه مایه، از منه خیمه مایه بله تل زینبیه، مینگرنه و شمر جالس علی صدر الحسین، شمر بله سینه حسین شیشته. د یک دستای شمر خنجر استه. تاریخ نقل کده شمر کد یک دستای خو ریش مبارک امام حسین علیه السلام را میگیره، خنجر را میره پیش گردن امام حسین. اما او چیزی که باید نشنه، امو کار موشنه. ای خنجر میچله بله گلوی حسین، او گلوی که رسول خدا بوسه میده، او گلوی که فاطمه زهرا بوسه بزنیدن، ای شمر خنجر را میچلانه بله گلون حسین. یک وقت بی‌بی زینب میگرده، سر حسین بله نیزه بلند. ألا لعنة الله على القوم الظالمين وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون. خدایا بحق محمد و آل محمد اسلام و مسلمین و تشیع را سربلند بفرما. کفر و کفار و منافقین و تکفیریت را نیست و نابود بفرما. آمادگی از مو د ظهور امام زمان علیه السلام تعجیل بفرما. اتفاق و اتحاد منی مؤمنین روز افزون بگردان. مؤمنین، مؤمنات، ذوی حقوق از مو، ملتمسین دعا، جمع حاضر، بانیان مجلس، کسانی که التماس دعا گفته، کسانی که خدمت انجام میده برای دین، برای عزاداری اهل بیت، هرچی مشکلات و گرفتاریا داره برطرف بفرما، هرچی حاجات داره برآورده خیر بفرما، هرچی مریضی داره شفای عاجل و کامل عطا بفرما. جوانهای از مو امتحانات دنیا و آخرت کامیابی نصیب بفرما. سفر مسافرا را بی خطر بفرما. قرض قرضدارا را از خزانه غیبی خود جلد از جلد ادا بفرما. زبان مبارک امام زمان علیه السلام را برای از مو دعاگو قرار بده. ثواب از این مجالس د مرحومین از مو برسان. مرحومین از مو، ذوی حقوق از مو که از دنیا رفته کد اهل بیت محشور بفرما. إلى أرواح المؤمنين والمؤمنات وإلى أرواح الشهداء والعلماء، رحم الله من يقرأ الفاتحة مع الإخلاص والصلوات.